بر اثر بارانگری‌های شدید روز 19 ایول در حدود جماعت دهاتی یوری شهر پنجکند تقریباً ساعت‌های 17 و 18 سیل آمده باعث ضرر اقتصادی و تلفات‌های جانی گردید. در نتیجه در دهه 82 که جماعت دهاتی یوری شهر پنجکند 12 تن جان خود را از دست دادند، گفته شده است در سامانه رسمی سپوتنیک تاجیکستان. اینچنین اطلاع داده شده است که از روی معلومات مطرب شانازروف، افسر کلانی کمیته حالتهای فوق‌العاده شهر پنجکند، در میان فوتیدگان 4 نفر کودک نیز بودند که جسد 10 نفر سنه 20 ایول با اشتراک معاون اولی رئیس ولایت سوخت خال حیدر، رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده و سردار کمیته حالتهای فوق‌العاده ولایت سوخت به خاک سپرده شده جستجوی 2 تن دیگر ادامه دارد. از روی گفته ساکنان 8 نفر اعضای یک خانواده قربانی این آفت طبیعی گردیدند. هم خیلی جنت مکان، این خیلی کارتشکایی و این چیزایی، این آبشکاری چیزایی دیده بودن. این امارت‌های من همینجا کریشه زدگی و همه کتا وای بود. من همه در حیات همه خیلی وای نمیشه دیده بودیم. دور روز بازا بروارسیم عذاب همه خیلی این مول مردم بچه های مایدای گرفته فرامده نشده است. خیلی کنیم که همین مال حال هیچی نه، همین بچه ها ساعت ماند و من دیدید که 11 نفر مرده شد. چند نفرش یافتن چند نفرش نیفتادی؟ اکنون ما 8 نفرش 9 نفرش یافتیم، 2 نفرش حاضران نیست. حاضر کافچکا داریم. کپا دا کجا بود؟ من همینجا پیش تو من همینجا. این نو فرمودگیش نه؟ هنده این نوی کما نمونده؟ اینجا هم آمدگی پراستو او را تو سوی که اینجا نو وای کلان آمده پیشش برسوی کلان کنده آمده وای کرده برآمده آمده من هم تو خانه در همه خیلی کارتشکا پای هم میشن رفته فرآمده برات. چند تا خانه بود؟ 5 تا بود. 5 تا آدم اولی فایا کوی بابا. 5 تاش اینی بابا. 2 تا 3 تا اینی وای حیات علی. حسیت کیو شد؟ اکن 3 دخترشون. این اکه شما چی؟ این اکای شمات این حاجی یک خوخرش و یک جانش 19 با بود. انا همین بچه حاضر نیست. یعنی بیتم. وقتی یکی نیست. یک تا همین بچه دختر حیات علی نیست. 2 تا نیست. همه جانه های شما. باید قید نمود که آمدن سیل باعث ویران شدن راه‌ها گردیده و این تنبشوی نقلیات‌ها را به بار آورد که از جانب کارمندان کمیته حالتهای فوق‌العاده سری وقت برطرف گردانیده شد. با وجود راه‌های نقلیاتی اینچنین راه‌های آدمگذر نیز در نتیجه آمدن سیل ویران و ولنگار گردیده این به فرآوردن جسدها مشکلی بزرگی را به بار آورده است. این طرف پاکیزه بکنیم این طرف هرنگ تیش تیشه گیره یکی سرکتیا یلی سرا سرکتیا ناسه ماما بس کن ناسه ماما ولی سلام نه ناسه شما حدید کتیا حدید کتیا علی
برو برداشت نگیره توی Havara. Adamlarımız gitti. Yeşiydi başı. Sinip olsa ki şima bir nasıl? Şolukla aldı. Şak kuttini olingina tamam beşik olsun. Beşik koydu şakıttın oğlum. Malimcan kuttini olingina yo beşik olsun. Hamsini Mahlas. Kanada'm tamamı size geçti. Demekte. Demek oksu bakalım. باشه دستشو بردارید و Setini ev orayı set. رومولی Şu tedani kovlak gördün mü? Abi Hiç canı kavlaga. Kırpaça televizyon yok geçti. Yoğuru yatırsa da gidiyor. Seman bardana şunu koydu. ha. Demiş mi ne diyor ya? Kanta video var bakayım. Borun çapınacak mı bu? Haylo evarak ko. Paçalarınız da hüzürünü kırın. Borun biraz daha. Paçalarınız da Gavara dakor ne? paçalarınız da hüzürünü kırın. нафарони фавтида аслан дар чароғгоҳҳо ба чаронидани чорво машғул буданд ва ҷасади эшонро бо чархбол ба деҳа овардаву ба хок супориданд. Tetta sartoba karam ga mondagyosh Ne 5 بچه یک زنی اکوی بابور آن 5 تا دخترم که حیاتلی چند تا dutta. دو دخترم که حیاتلی و حبیب الله او چشون Oçeşon. Kholi Nor Bibi. خال نور بیبی Yangi Musallam. اون کس کی بودن Zani Akoy Aslo. همشون همینجا رفتن ها Hammeshon haminja baraftan. Chang go chiqa buz haminja xoraftas. Mondagyosh haminja xoraftas. Durni vaybag baraftagi. Xarro govo gosolo hammesh baraf. جبر شده که از یک خانه 8 نفر инчунин аз рӯи маълумоте ки сомонаи Спутник Тоҷикистон эълон намудааст дар натиҷаи офати табиӣ ва обу лойқа қисман 15 бинои истиқоматӣ қитъаҳои назди ҳавлигӣ 30 километр роҳи байни деҳаҳо зарар дида боиси талафоти 35 сар чорвои калони шохдор ва моли майда гардидааст. ҳамзамон боронҳои шадид тамоми водии Зарафшонро фаро гирифта дар ноҳияҳои Айниву Масҷоҳ низ харобиҳо ба бор овардааст.